اے دنیا ہک سٹیج تے اداکاریں دی وستی ہے۔ خدا دا ناں اداکاری، خدا دے ناں اداکاری، اتھاں مذہب اداکاری، جہانداری اداکاری، جیندے سنگ جے جتی رشتے، سبھے رشتے اداکاری۔ جیندے سنگ جے جتی رشتے، سبھے رشتے اداکاری، اتھاں نفرت اداکاری، محبت وی اداکاری۔ مگر افسوس ٻہوں سارے اتھاں فنکار ایجھے ہن جنہیں کوں اپݨے فن کیتے جیڑھا کردار بخشا ڳئے، انہیں کوں او پسند نہ ہا۔ مگر افسوس ٻہوں سارے اتھاں فنکار ایجھے ہن جنہیں کوں اپݨے فن کیتے جیڑھا کردار بخشا ڳئے، انہیں کوں او پسند نہ ہا۔ انہیں وچ میݙا ناں وی ہے۔ پھٹے ہوئے ویس، بے ڈھنگا بدن پا کے میں ہک شاعر دا کردار آں۔ میں مذہب دا اداکار آں۔ جہانداری وی کیتی ہم۔ میں رشتیں دی اداکاری دا وی ماہر اداکار آں۔ مگر کردار خوش نہ ہا، بغاوت کر ݙتی ہامی۔ پچھیں ایں تھئے محبت وچ تے نفرت وچ ریاکاری نمھی کیتی۔ میں اے کردار کیتے ہن، اداکاری نمھی کیتی۔ اے دنیا ہک سٹیج اے تے اداکاریں دی وستی ہے۔ خدا دا ناں اداکاری، خدا دے ناں اداکاری، اتھاں مذہب اداکاری، جہانداری اداکاری، جیندے سنگ جے جتی رشتے، سبھے رشتے اداکاری۔ جیندے سنگ جے جتی رشتے، سبھے رشتے اداکاری، اتھاں نفرت اداکاری، محبت وی اداکاری۔ مگر افسوس ٻہوں سارے اتھاں فنکار ایجھے ہن جنہیں کوں اپݨے فن کیتے جیڑھا کردار بخشا ڳئے، انہیں کوں او پسند نہ ہا۔ مگر افسوس ٻہوں سارے اتھاں فنکار ایجھے ہن جنہیں کوں اپݨے فن کیتے جیڑھا کردار بخشا ڳئے، انہیں کوں او پسند نہ ہا۔ انہیں وچ میݙا ناں وی ہے۔ پھٹے ہوئے ویس، بے ڈھنگا بدن پا کے میں ہک شاعر دا کردار آں۔ میں مذہب دا اداکار آں۔ جہانداری وی کیتی ہم۔ میں رشتیں دی اداکاری دا وی ماہر اداکار آں۔ مگر کردار خوش نہ ہا، بغاوت کر ݙتی ہامی۔ پچھیں ایں تھئے محبت وچ تے نفرت وچ ریاکاری نمھی کیتی۔ میں اے کردار کیتے ہن، اداکاری نمھی کیتی۔ مہربانی۔